السلام علیکم، میں محمد اختر، تساں ڈیہدے پئے یوٹیوب چینل ٹریکٹر چک دا آغاز۔ بسم اللہ، انجام خدا جانے، جتھے تہاڈا پیر ہووے، اتھاں ہی تھاں خیر ہووے، وسدے رہو، ہسدے رہو۔ تہاڈا بھرا تہاڈے واسطے اج غازی گھن کے آ گیا، 2003 ماڈل ٹریکٹر، بڑا مزیدار بہترین ٹریکٹر، نمبر لگا، مکینیکل چنگا، 14، 13.5 نے پاس، ٹائر ادھاں دے وی کوئی، ٹائراں دے وچ تڑکاں مڑکاں بالکل کونے، انجن فل ٹائٹ، حصے دی کوئی آواز نہیں۔ باقی تہاڈے سامنے کنڈیشن، باقی لک تہاڈے سامنے، مکمل ٹریکٹر تہاڈے سامنے، وڈی بیٹری رکھی ہوئی 200 امپیئر دی، بہترین بیٹری، 40، 45 ہزار والی بیٹری رکھی ہوئی۔ ٹریکٹر بڑا فار سیل ہے، 2003 ماڈل، مکینیکل چنگا ہے، انجن گیئر حصہ اوکا 16 آنے۔ تے جلدی جلدی چینل کرو سبسکرائب، لائک، شیئر، سب کچھ کر دیو۔ جیہڑے سبسکرائب ویڈیو ڈیہدے پئے، سبسکرائب نہیں کیتا، انہاں دا حق بڑا، جلدی جلدی پہلے سبسکرائب کرو، پچھے ویڈیو دیکھن۔ تے باقی ٹریکٹر تساں اکھ مار سکدے، دیکھ سکدے، کنڈیشن تہاڈے سامنے۔ چیز ڈٹھی کرو، بہترین ٹریکٹر تہاڈے واسطے گھن کے آیا، 2003 ماڈل، بہترین ٹریکٹر، صاف تے ستھرا، نمبر لگا ہے، مکینیکل چنگا، ٹائر ادھاں توں وی زیادہ، اگلے دا ٹائر 12 آنے، مکینیکل اوکا فٹ فٹ، ہر چیز اپنی جینوئن کل قابلہ تے صاف تے ستھرا ٹریکٹر۔ تساں دیکھو، جس بھائی پاس آوے رابطہ کرو، آ ونجو، ست بسم اللہ، جی آیاں نوں۔ باقی ٹریکٹر چیک کر سکدے وے، کنڈیشن چیک کر سکدے وے۔ ایہہ چیک کرو تسلی نال، اگے لک چیک کرو، ٹریکٹر بالکل صاف تے ستھرا، تہاڈے بھراواں واسطے گھن کے آیا، بالکل فٹ فٹ ٹریکٹر ہے، مکینیکل انجن گیئر حصے دا اوکے تے۔ ایہہ کنڈیشن چیک کرو، جس بھائی پاس آوے رابطہ کر کے آ سکدا ہے، گھن سکدا ہے۔ ایہہ چیک کرو، اگلے پچھلے ٹائر دیکھ سکدے وے، شو دیکھ سکدے وے، بالکل اوکا صاف تے ستھرا۔ ایہہ کنڈیشن تہاڈے سامنے، لک تہاڈے سامنے، باقی دیکھ گھنو۔ ایہدا شو وغیرہ دیکھ سکدے وے۔ باقی ہر چیز تہاڈے سامنے، کنڈیشن سامنے، لک تہاڈے سامنے، 2003 ماڈل، نمبر پنجاب دا لگا ہوئے، مکینیکل اوکا فٹ وے۔ تے قیمت جیہڑی ہے تہانوں دسا دیں، لوکیشن جیہڑی دسا دیں، لوکیشن ضلع بھکر، اگوں علاقہ ہے نواں جنڈانوالہ، علی خیل نواں جنڈانوالہ۔ اس دے نال نال نزدیک نزدیک ارد گرد کھڑا، نزدیک کھڑا ہے۔ سرائیکی دے وچ تہانوں دساں کوئی نزدیک ہے تے ایہہ کھڑا ہے۔ تے اس دی قیمت جیہڑی ہے تہانوں دس دیواں کہ اس دی مالک جی ڈیمانڈ کریندے، تقریباً 11.5 ڈیمانڈ ہے، سوا دا ملے، پورے 11 دا ملے۔ ٹریکٹر مل ویسے تقریباً 40 ہزار دی بیٹری انہاں نویں رکھائی ہے۔ تے باقی تہاڈے سامنے شو دا تہاڈے سامنے کنڈیشن، 2003 ماڈل، جیہڑے شوقین رکھدن، او میرے نال رابطہ کریں، آون تے گھن ونجن۔ باقی ہور ٹریکٹر وی جیہڑا چاہیدا ہووے، جیویں پچھلی ویڈیو نہیں ڈٹھی، پچھلی ویڈیو ونج چیک کرے تے اتھے ٹریکٹر فار سیل ہن کافی سارے، حالے وی موجود ہن، جس بھائی پاس آوے رابطہ کرے۔ تے باقی ایہہ ٹریکٹر تساں دیکھ کے تے نمبر دیندا پیا، نمبر تے رابطہ کریسو، آویسو، واٹس ایپ نمبر تے میسج کر دیسو، جیہڑا چیز پسند آوے واٹس ایپ تے آویسو، نمبر ایہہ تہاڈے سامنے شو ہوندا پیا۔ تے ویڈیو چنگی لگ جان کو سبسکرائب، لائک۔ اللہ حافظ۔